الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا أحباب الحبيب المصطفى صلى الله عليه وسلم، أولا أنا أهنئكم من أعماق القلب وصميم الفؤاد، خاصة أنا أقدم التهنئات الطلبة من نبال الذين عقدوا هذه الحفلة المباركة بمناسبة مولد النبي صلى الله عليه وسلم. أنكم تعرفون والله العظيم هذه الحقيقة، يعني لا شك فيه ولا ريب فيه، أي واحد يحب النبي صلى الله عليه وسلم يعني يظهر فرحه وحبه أمام حضرة النبي صلى الله عليه وسلم، أو يفرح بمولد النبي صلى الله عليه وسلم. والله العظيم أنا أقول النبي صلى الله عليه وسلم يلطف به ويتكرم عليه بقدر حبه. يعني كما حضرتك تعرف هذا الشيء واضح الله أمامنا. وهذه الاحتفالات طبعا والاجتماعات بمناسبة مولد النبي كما أنا ذكرت قبل يومين أيضا في إلقاء الكلمة، هذه الأشياء طبعا كل شيء تدل على حب الحبيب المصطفى عليه الصلاة والسلام. ولذا قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. أمر الله سبحانه وتعالى بفرح مولد النبي صلى الله عليه وسلم. لماذا أمر؟ طبعا بعض الناس بيفهمون ويزعمون هذا الشيء، هذه الاحتفالات أو إظهار الحب بالنبي صلى الله عليه وسلم، هذه الأشياء تفيد النبي صلى الله عليه وسلم، لكنها خطأ، فكرة خاطئة. هذه الأشياء يعني الاحتفالات والاجتماعات بمولد النبي صلى الله عليه وسلم وإظهار الحب والسرور والابتهاج، هذه الأشياء تفيدنا، لا تفيد الحبيب على نبينا عليه الصلاة والسلام. ولذا قال الله، ولذا أمر الله سبحانه وتعالى: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. أي الفوائد طبعا ذكرت كثير والله العظيم في الكلمات وفي الخطابات طبعا، لكن اليوم أنا بتكلم الفائدة، وأنا أذكر أمامكم الفائدة جليلة بناحية الطب. مثلا في هذا العصر الأطباء يقولون الاكتشافات الجديدة الطبية، الأبحاث العلمية تثبت هذا الشيء، توضح هذا الشيء. أي واحد بيفرح، أي واحد عادي بيفرح، لا يكون حزينا، يعني لا يقلق ولا يعني يحزن، بل يكون فرح ومسرور في كل الوقت عاديا. والله العظيم الأطباء يقولون، المتخصصون في هذا المجال يقولون تخرج المواد الكيماوية من داخل الجسم بيحتميه من الأمراض المؤذية. افهموا جيدا والله العظيم، اسمعوا ومعوا هذا الكلام، نكتة رائعة التي نبين أمامكم. يعني الأطباء يقولون، نحن لا نقول، العلماء خاصة العلماء بالقرآن والحديث بعد الناس يعتقدون هذا كلام علماء بالأزهر أو علماء بالباكستان. لا، العلماء الأطباء المتخصصين، شوف على الإنترنت، اقرأ المجلات والرسالات، طبعا موجود هذا الشيء، يعني تثبت هذا الشيء. الأبحاث الجديدة الطبية، الاكتشافات الجديدة تثبت إيه، تصدق إيه، توضح هذا الشيء. أي واحد بيفرح عاديا بيفرح، تخرج يعني المواد الكيميائية من داخل الجسم يحتميه من الأمراض المؤذية زي السرطان وزي أمراض القلب. ولذا حينما نحن نذهب إلى الدكتور، إلى الطبيب، الأخصائي لأمراض القلب أو الأخصائي لأمراض المخ، لأي شيء، لأي المرض، حينما نحن نروح إلى الطبيب بيقول أول كلمة: يا شيخ، يا مولانا، يا أخي، لا تقلق. لماذا تقلق؟ لا تقلق، لا تحزن. لماذا؟ بل يقول إيه؟ افرح. الطبيب الدكتور، تفهمون؟ إن شاء الله ألخص إن شاء الله باللغة الأردية كما الأحبة والله العظيم قالوا لي.
ضروري يا شيخ أنت بتتكلم باللغة الكردية، إن شاء الله بنلخص، لكن افهموا جيدا باللغة العربية أيضا. كيف يعني الطبيب الدكتور بيقول أمامكم افرح يا حبيبي، لا تحزن لا تحزن. لماذا هو يقول هكذا؟ لماذا الدكتور ينصحنا هكذا؟ لأنه هو يعرف طريقة ويعرف الحقيقة. الحقيقة هذه الحقيقة، أي واحد بيفرح طبعا يكون صحيحا، لا يكون مريضا. الله أكبر، شد كلام عجيب. يعني في هذا العصر الأطباء يقولون الاكتشافات الجديدة الطبية بتثبت هذا الشيء، لكن يعني هم يقولون الآن افرحوا بسبب الفرح. يعني طبعا تستطيع أن تقلل الأمراض إذا أنت تفرح، طبعا إذا أنت لا تفرح يزيد الأمراض. الله أكبر. من يقول في هذه الأيام، في هذا القرن، العلماء يقولون في هذا القرن، سبحان الله، والله سبحانه وتعالى يأمرنا قبل 14 قرنا. الله، كيف يعني يأمرنا؟ قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. يعني الفرح بمولد النبي، الفرح بالحبيب المصطفى صلى الله عليه وسلم. لماذا أنتم لا تظهرون الفرح والسرور؟ لماذا أنتم لا تسعرون؟ هذه المناسبة عظيم، فرصة ذهبية. حبيبنا محمد صلى الله عليه وسلم موجود عندكم وأنتم لا تظهرون الفرح وأنتم لا تظهرون السرور والحب والسرور. هذا شيء يفيد طبعا. يعني معنى هكذا الله سبحانه وتعالى يأمرنا بالفرح، ومعنى هكذا يعني افرحوا وتصحوا. بواسطة الحبيب عليه الصلاة والسلام. سبحان الله، سبحان الله. يعني في هذا الزمن والله العظيم نحن نتابع ونتبع الدكاترة والأطباء، لكننا نتبع القرآن الكريم. الله سبحانه وتعالى يأمرنا بهذا الشيء. أخيرا يعني أنا ألخص في اللغة الأردية मैं अर्ज कर रहा था इस हवाले से कि इसमें कोई शक की बात नहीं। सबसे पहले तो मुबारकबाद पेश करता हूँ नेपाली तलबा की खिदमत में, उन्होंने बड़ी खूबसूरत महफिल का इनेकाद किया, बहुत खूबसूरत महफिल सजाई, इसमें कोई शक नहीं। अल्लाह रब्बुल इज़्ज़त इनके इस इखलास को अपनी बारगाह में और अपने हबीब की बारगाह में कबूल व मंजूर फरमाए। आपने जिस मोहब्बत और जिस अखलास और जिस हकीकत के साथ हबीब की बारगाह के अंदर नजराना अक़ीदा पेश किया है, इंशाअल्लाह अल्लाह रब्बुल इज़्ज़त इसको कबूल फरमाएगा। आप तमाम नेपाली हज़रात और तमाम नेपाली तलबा की तरफ से तो मैं अक्सर कहता हूँ और बल्कि इस गुफ्तगू में मैं कर रहा था कि फिजिक्स का एक कानून है, एक्शन एंड रिएक्शन। जिस कुव्वत के साथ आप चीज को फेंकेंगे, दफा करेंगे, उसी कुव्वत के साथ उसका रद्द आएगा। आप देखते होंगे बॉल वगैरह खेलते होंगे माशाअल्लाह, जिस कुव्वत के साथ आप फेंकते हैं दीवार पर आप मारिए बॉल, उसी कुव्वत के साथ उसका जवाब आता है। तो इसका नतीजा क्या है? खुलासा हर चीज से इबरत हासिल कीजिए इस दुनिया में। ये तमाम चीजें अल्लाह रब्बुल इज़्ज़त ने मारिफत के लिए कि हर चीज को देखो और मारिफत रब हासिल करो, हकायक तक पहुंचो। तो ये जदीद उलूम हमें इस बात का पता देते हैं कि जिस मोहब्बत के साथ तुम रसूलुल्लाह की बारगाह में नजराने अक़ीदत पेश करोगे, उसी मोहब्बत के साथ मेरा हबीब तुम्हें जवाब अता करेगा। बड़ी अहमियत रखने वाली बात सबसे ज्यादा। तो इंशाअल्लाह जिस मोहब्बत के साथ आपने पेश किया है, इंशाअल्लाह हबीब की बारगाह में मकबूल मंजूर होगा। मैं जो नुक्ता पेश कर रहा था वो मेडिकल के हवाले से था, पेश करके खलास करता हूँ कलाम को, गुफ्तगू इख्तिताम तक पहुँचाता हूँ। देखिए हबीब अलैहिस्सलाम की बारगाह में खुशी मनाना, इजहार करना, मौलिद शरीफ मनाना, इसके बहुत सारे दलाइल इल्मी भी, कुरान से भी, हदीस से भी, वक्त में इजाजत नहीं देता और आप सुनते भी रहते हैं। लेकिन मैं ये बात कहता हूँ, फकीर ये बात अर्ज करता है कि अगर हम और आप सरकार का मीलाद मना लें तो चलिए दलाइल को एक तरफ रख देते हैं कुरान हदीस के, लेकिन अगर तुम ज़ाहिरी एतबार से भी देख लो और गौर फिक्र करो तो ये इतनी आला शय है हुजूर का मीलाद मनाना कि जहां वो तुम्हारे इल्म में, अमल में, रूहानियत में इजाफा करता है, वहां तुम्हें सेहत और आफियत भी अता कर जाता है। ये मीलाद मुस्तफा अजीब शय, अजीब मज़ा, अजीब लुत्फ।
یہی وجہ میں نے ایک دلیل پیش کی اور ایک نیا طبی نکتہ پیش کر رہا تھا. ڈاکٹرز اور سائنسدان یہ کہتے ہیں, ماڈرن ریسرچ یہ کہتی ہے کہ جو شخص بھی خوش رہتا ہے, خوش ہوتا ہے, غم نہیں کرتا, پریشان نہیں ہوتا, تو میڈیکل ریسرچ حالیہ یہ تحقیق پیش کر رہی ہے کہ اس کے جسم سے کچھ ایسے مواد نکلتے ہیں, آکسیٹوسن جیسے مواد, ایسے مواد نکلتے ہیں کہ وہ مواد اس کو خطرناک اور موذی امراض سے بچا لیتے ہیں. سرطان ہے, یعنی کہ کینسر ہے, ایڈز ہے اور بے شمار خطرناک قسم کے امراض, ان سے بچ جاتا ہے. اور اگر کوئی خطرناک امراض میں مبتلا ہے تو اس سے نجات دلا دیتا ہے. یہی وجہ ہے, میں کہہ رہا تھا, ہم دکتوروں کے پاس جاتے ہیں, ڈاکٹرز کے پاس جاتے ہیں, وہ پہلا کلمہ یہ کہتے ہیں, خوش رہا, غم مت کرنا, پریشان مت ہونا. سوال یہ کہ کیوں کہہ رہا ہے؟ آپ ابھی بھی جائیں گے, پریشان کیوں ہو؟ پریشانی چھوڑ دو, تفکر چھوڑ دو. خواہ وہ پاکستان کا ڈاکٹر ہو, عرب کا ڈاکٹر ہو یا انگلینڈ کا, ہر بندہ یہ کہتا ہے کیوں کہہ رہا ہے وہ ڈاکٹر؟ کیونکہ وہ اس پروسیس سے گزرے, اس کو پروسیجر کا پتہ ہے, اس کو اس بات کا علم ہے اچھی طرح کہ ہم نے میڈیکل میں یہ نئی تحقیق پڑھ کے آئے ہیں کہ اب جو شخص بھی خوش ہوگا, قدرت کا نظام ہارمونز ایسی اشیاء خارج کر رہے ہیں جسم کے اندر کہ جس کے بعد انسان موذی امراض سے بچ رہا ہے, اور جو خطرناک امراض اس کو ہو گئے اللہ اس سے نجات دے رہا ہے. یہ کمال ہے خوشی کا. یہی وجہ ہے وہ ڈاکٹرز کہہ رہے ہیں خوش رہو, غم مت کرو, پریشان مت ہو. اب میں کہتا ہوں یہ چیز آج ڈاکٹر کہہ رہے ہیں 1400 سال کے بعد, سمجھنے والی بات, 1400 سال کے بعد آج یہ ریسرچ کہہ رہی ہے, جدید تحقیق ثابت کر رہی ہے, نیٹ پر آ گئی ہے, ڈاکٹرز کہہ رہے ہیں. قربان جائیے کائنات کے خالق اور مالک نے کہ وہ 1400 سال پہلے کہہ رہا ہے کہ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. ارے حبیب کی ذات تمہیں عطا کر دی ہے, اس کے آنے پر خوب خوشیاں مناؤ, دنیا دین کی بھی نعمتیں عطا کروں گا, صحت اور عافیت کی بھی نعمتیں تم کو عطا کروں گا. نسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لإقامة هذه الحفلات إلى يوم القيامة. مع السلامة.